السلام عليكم. بالنسبة لهاد ليكزرسيس هو نفس ليكزرسيس اللي قبل، غير هنايا إلى امبوزي كو إكس إيكال ان كاري. دونك ان بواسون يبوزي سور لو فون دان لاك، يعني جاي في التحت نتاع واحد لو لاك في القاع ديالو، وكيشوف الفوق في لا سيرفاس ديال الماء، يعني في ديك لو سومي، يعني كاع السطح ديال الماء. لانديس نتاع الماء سي 4 تيير. دونك ان ديسك لومينeux de rayon R centré à sa verticale dans lequel il aperçoit tout ce qui est au-dessus de l'eau، يعني أي حاجة فوق الماء كيشوفها. لأن الحوت كنشوفوه كيكون لتحت ما كيباناش، ولكن غير كتبان شي حشرة الفوق ولا كيطلع ياكلها، ولا لأنه كيشوف كلشي اللي الفوق. إوا حتى هنا اون بوز إكس إيكال ان كاري. بغينا نشوفو دابا لا بروفوندور فين كاين ديك الحوتة. سي بون. دونك بسم الله. عندنا لو بواسون، عندنا هنايا ها هو لو لاك تاعو نتاع الماء، وعندنا لو بواسون راه هنا، وراه كيشوف الفوق. هاهي منا هاد لو بوين كيشوف هنا، كيشوف كاع هاد لا سيرفاس هادي لا سيرفاس دو، يعني السطح ديال الماء اللي كيشوفها هنا هادي. وهنايا هادي هي لا هوتور ديالنا اللي غادي نفتشو عليها، هي كيسموها اش. وهذا لو غيون نتاع داك، لو غيون تاع هاد السيلندر، عندنا بحالو ان سيلندر، بحال لي ان سيلندر هنا، وهنا عندنا لو غيون ديالو، وهنا عندنا لا بروفوندور تو سامبلومون. غير بالنسبة هنايا كاين واحد لي كونديسيون تاع لونغل ليميت دو ريفراكسيون. كتكون عندنا هنا واحد لو ديوبتر، هنا كيجي واحد لو غيون، هنا كنديرو لا نورمال، دونك il y aura une réfraction. il y aura une réfraction. هنا عندنا واحد لونغل، هنا اي ان، وهنايا اي دو. دونك لا كونديسيون ليميت نتاع باش تكون لا ريفراكسيون، يعني هاد لو غيون ريفراكتي كنقولوا له الشعاع المنكسر، لو غيون ريفراكتي، الشعاع المنكسر. هذا يقدر يكون منا، يقدر يكون هنا، يقدر يكون يعني الدومين ديالو غير اونتر زيرو و بي سور دو، يعني كاع الماكسيموم المينيموم زيرو والماكسيموم بي سور دو. دونك لونغل كي كوريسبون ملي تكون بي سور دو، ملي يكون عندنا لا ريفراكسيون دو بي سور دو، كتكون كنقول لها لا ريفراكسيون ليميت. دونك ما خصش يفوت، كيكون عندنا واحد لونغل اي ان ايتيغال اي ال، هو لونغل ليميت، كنسميوه لونغل ليميت. كنجيو نطبقو لا ريلاسيون دو ديكارت. سينيس عندنا ان تاع هنا عندنا لو، وهنا عندنا باغ اكزومبل لير، ان سين ان تاع لو فوا سينيس اي ال ايتيغال ان تاع لير فوا سينيس هذا بي سور دو. الا سميناه اي ليميت il correspond لونغل بي سور دو. دونك ان تاع لو نسميوها ان، و ان تاع لير نسميوها ان بريم. هذه تيغال ان، وهذه تساوي 4 تيير جو بونس. المهم ما يهمناش، نسميوها هذه تيغال ان. دونك سينيس اي ال تيغال لانديس دو ريفراكسيون تاع لير اللي هو واحد، فوا سينيس بي سور دو اللي هو واحد، سور ان تاع لو اللي سميناها ان، ها هي ان. سي بون. دونك امبليك سينيس
Donc limite est égal à 1 sur n. Cela implique que IL, donc limite هو arc sinus de 1 sur n ديال داك لو ليكيد ديالنا. سي بون. دونك هذا هو لونغل ليميت. Donc il a fait IL, il n'aura pas de réfraction, il y aura réflexion. Merci de foot. L'angle merci je foot I limite. Si I inférieur à IL, il y aura réfraction. Ou égal. Si I supérieur à IL, il y aura réflexion. هنايا انكسار وهنايا ريفليكسيون كي تقولها بالعربية ما عقلتش عليها. المهم هنا انكسار. سي بون. دونك حنايا هنا عندنا هو داك لو سيلندر ديالنا ريبريزونتيناه غير في لا فورم اكس ايكغيك. دونك دون لو بلان هنا عندنا لونغل ديالنا كتجي هكذا. ها هو لا سيرفاس تاع لو ديوبتر غادي تجي هنايا لا نورمال. دونك هاد لونغل غادي نسميو اي ليميت. هو هاد اي ليميت. هاد لونغل هو هاد لونغل ملي تكون هكذا عندك هذا بارل مع هذا. هاد لونغل هو هاد لونغل هو هاد لونغل وهو هاد لونغل. دونك اي ليميت هي هادي ملي تكون هكذا. نعاود نرسمها تكون هنا اي ليميت ولكن هنا توقع ريفراكسيون. سي بون. هنايا دونك شنو غادي نديرو؟ حنا غادي نديرو حنا نفتشو حنا على كنفتشو على هاد لا ديستونس هادي سموها هما كيسموها اش. سي بون. وديجا عندنا اي ال ولا سينيس اي ال est égal à 1 sur n. Sinus IL est égal à 1 sur n. وهنايا عندنا IL وهنا عندنا H وهنا عندنا R. Donc tangente IL à quoi est égal tangente IL هي R على H. C'est bon. Donc غادي نجيو حنا كنفتشو على H. Cela implique que H est égal à R sur tangente IL. Ou tangente IL il y a sinus IL sur cosinus IL. Donc R sur sinus IL sur cosinus IL qui est égal à R cos IL sur sinus IL. Donc غادي نجيو نديرو هنا H est égal à R. نعرفو بلي cosinus IL هي racine de 1 moins sinus carré IL. لأن cos carré plus sinus carré est égal à 1. Donc cos carré est égal à 1 moins sinus carré. Cela implique que cosinus est égal à racine de 1 moins sinus carré. Donc هي هذه جات منا sur sinus IL. ها هي هذه هي H. هيا remplacéنا cosinus هي 1 moins sinus carré IL. C'est bon. Donc H est égal à R fois racine de 1 moins sinus carré IL, le carré, sur sinus carré IL. دخلتها في la racine ودرت لها الكاري. Or sinus carré IL à quoi تقال هي 1 sur n carré لأن sinus IL هي 1 sur n. وهما قالوا لنا
1 carré, on pose 1 carré est égal x. 1 carré est égal à x. Cela implique est égal à 1 sur x, car 1 carré est égal à x, d'après les données de l'énoncé. Donc, ce qui signifie que h est égal à r fois racine de 1 moins sinus carré il قلنا هي 1 sur x وهنايا 1 sur x كاع داخله في الراسين qui est égal à r racine غادي نطلعو هنا تولي لنا x fois 1 moins x fois 1 sur x ولا نخليو مازال ما دخلتهاش هنا qui est égal à r fois racine de x moins 1. Donc شوفوا شنو لا فورمule اللي امبوزاو علينا h fois x fois x racine de x ولا الزوجة خلاوها يعني خلاوها هكذاك ما طلعوش 1 moins x. دونك عندنا جوج احتمالات racine de x fois x moins 1 دونك كاين الاحتمال الأول h est égal r racine de x fois x moins 1 ولا h est égal r fois racine de 1 moins x sur x. دونك هنايا كانت عندنا سينيس كاري قلنا ان كاري égal à x. Donc j'ai vérifié, je pense que la formule que j'ai trouvée ne correspond ni à la première ni à la deuxième. يمكن كاينه شي troisième. المهم انا عاودت الحساب خرجت لي r fois racine de x moins 1 و pour مي كانت n كانت خرجت لنا h est égal à r racine de n carré moins 1 لأن x est égal à n carré. C'est bon. Donc هذا هو اللي خرج لنا. Donc pour r est égal à 2, pour r est égal à 2, n carré est égal à n carré est égal à 4 tiers. Est égal à 16 neuvième. Donc on va remplacer h est égal à r, r est égal à 2 fois racine de 16 neuvième moins 1. C'est bon. Qui est égal à 2 fois racine de 16 moins 9 sur 9. Égal à 2 racines. 16 moins 9 c'est... Donc on a sur 3 fois racine de 16 moins 9 il y a 7. Donc h est égal à 2 tiers fois racine de 7 mètres. Parce que r est égal à 2, r est égal à 2 mètres. Donc à peu près racine de 7, ça va donner. Donc j'ai trouvé 1,76 mètres. هذا نفس l'exercice قبيله كانوا ما امبوزاوش علينا x égale 1 carré. انا لقيت r racine de 1 carré moins 1 ومن بعد مشيت درت r racine de 1 fois n moins 1 ce qui est faux. Donc là, le vrai résultat هو هذا r fois racine de 1 carré moins 1. Donc je vous remercie d'avoir suivi cette vidéo et bon courage pour demain matin pour le contrôle et à la prochaine.